السلام علیکم یا سیدی رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ السلام علیکم یا سیدی رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ السلام علیکم یا سیدنا رضی اللہ تعالی السلام علیکم یا عمر بن خطاب رضی اللہ تعالی السلام علیکم یا سید خطاب رضی اللہ تعالی السلام علیکم یا رسول اللہ وعلى آلك وصحبه يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبه يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك سلام یا نبی سلام علیکا یا رسول سلام علیکا یا نبی سلام علیکا کچھ کے بعد